میکوں رووݨی ریت سݙیندیں کیوں؟ جݙاں آپ روویں میں نہ روواں، توں جھیڑا لیں۔ السلام علیکم ویور، میں ہاں منیر خان اور تساں ݙیہدے میرا یوٹیوب چینل منیر خان ولاگ۔ ویور، اڄ میں تہاکوں گھن کے آیا ہاں وصلیں دے اتے۔ اتھاں پلے دار ہن، وصل لوڈ کرے۔ اے دا پلے دار ہے، وݙا فورمین ہے۔ ٻیا لک چھپ کھیݙ تے ڳولا کھیں، ہند سندھ پھریں میں نہ روواں، توں طارق۔ اے ݙیہدے ویور، اے بالکل وصل وچ پاوݨے، نال دے نال ترنگڑی وی مارݨی ہے، ٹھیک ہے۔ اے ٻہوں محنت والا کم ہے دا۔ مالک ہن گودن مارکا 30 روپے ݙیندن ہک بوری دے، ترنگڑی مارݨ دے، لوڈ کرݨ دے۔ بھائی نخرے کریندے ہن، زیادہ مزدوری ہے۔ ݙیکھو کیویں تیز ہوا چلدی پئی ہے، کپڑے ݙیکھو انہاں دے۔ تہاکوں پتہ ہے جنوری دا مہینہ ہے، بالکل فل سردیاں ہن، آسان کم نہیں ہوندا۔ ݙیکھو کیویں ہوا چلدی پئی ہے۔ ٻیا جان ݙیہدو، ݙیہدے پیو، ہمت کیتی پئے۔ شاباش، شاباش، ہمت ہے دا۔ تھی ویسوں بدنام ڑی پاڳل، تھی ویسوں بدنام ڑی پاڳل، روندے نہ کر۔ اے ݙیہدے پیو، وݙی ہمت کیتی پئے، ماشاءاللہ۔ ݙیہدے پیو کتنا محنت پئے کرن۔ ہوا ݙیکھو کتنا تیز ہوا ہے دا۔ اڄ تے ݙینہہ لوڈ کرے، میں بعض اوقات اکثر تک رات تھی ویندی ہے دا۔ اے فورمین دا بھرا ہے دا۔ اے ݙیہدے پیو ویور، اے وصل بالکل پٹے والا دا۔ پرلی سائیڈ تے کھڑے وی ہن۔ اے تے ݙیکھ سڳدو بوریاں ڈٹھیاں پن، انہاں کوں ترنگڑی لڳ ڳئی ہے، اے بالکل تیار ہن لوڈنگ واسطے۔ باقی ایں سائیڈ تے پلے دار حضرات۔ السلام علیکم۔ وعلیکم السلام ادا۔ کیا ناں ہے تیݙا دا؟ میرا ناں ادا سمیع اللہ ہے۔ اچھا، اے پلے داری کݙاں نے کریندے پیو؟ اے ادا ٻہوں عرصہ تھی ڳیا ساکوں۔ اچھا، اے لوڈ کتنی دیر تیار تھی ویندی؟ اے ادا گھنٹے تیار تھیندی ہے۔ اچھا، گھنٹے وچ تیار تھی ویندی؟ جی ہاں۔ بھلا لوڈنگ کرݨ تے کتنا ٹائم لڳسی؟ لوڈنگ کرݨ تے ادھا گھنٹہ لڳسی۔ اچھا، گھنٹہ لڳ ویسی ترنگڑی مرے ہیں۔ جی۔ تے ادھا گھنٹہ لڳ ویسی لوڈنگ ہوتے ہیں۔ جی ہاں۔ ٹھیک ہے دا۔ اچھا، اے ݙینہہ دا لوڈ کریندو، ترنگڑی مریندو یا رات دا وی کم ہوندا ہے؟ اے سئیں بعض اوقات رات دا زیادہ ہوندا پئے، ݙینہہ دا کم ٻہوں گھٹ ہوندا۔ حال پیا رات دا سردی ہوندی، سردیاں موسم پالا لڳدا ہوسی۔ ٻہوں سردی ہوندی ہے سئیں، ٻہوں پالا لڳدے۔ حساب ݙیندے ہک بوری دا؟ ہک بوری دے سئیں 30 روپے ݙیندے پن۔ اچھا، 30 روپے۔ جی۔ مالکان تعاون ہی کریندن؟ نہ بھائی۔ 30 روپے ݙیندن یا نخرے کریندن، اڄݨ آہدن گھٹ ݙے؟ او آہدن سئیں 35 روپے گھنو۔ اچھا، گھٹ گھنو اڄاں۔ جی ہاں۔ اچھا، کوئی روزی بݨ ویندی ہے، ݙیہاڑی کتنا بݨ ویندی ہے بھائی تقریباً ہک بندے دی؟ ہک بندے دی ݙیہاڑی اگر سئیں لوڈاں زیادہ ہوون تاں 1000 روپیہ بݨدی ہے، نہ تاں 500، 600۔ 500، 600۔ ݙیہدے پیو ویور، 500، 600 ݙیہاڑی بݨدی ہے دا۔ تے سردی دا موسم ہے، تہاکوں پتہ ہے ٻاہر نکلݨ کتنا مشکل ہے۔ تے ہݨ لوڈ تھی ولا تاں میں لوڈنگ ݙسیساں کیویں کریندن۔ اے ویور ݙیکھ سڳدو تساں، اے لوڈنگ تھیندی پئی دا۔ اے جوان ݙیکھاں ہمت کیتی بݨدا۔ ویور ݙیہدے پیو۔ شاباش، شاباش۔ اے 100 کلو دی بوری ہے ویور۔ اساں ول گھر ٻہہ کے آہدے ہیں، وصل مانگن۔ وصل، وصل لئی پر آندے ہیں۔ ݙیکھو کیویں اتھاں محنت لڳدی ہے انہاں دے۔ روندے نہ کر شام ڑی پاڳل، تھی ویسوں بدنام ڑی پاڳل، تھی۔ اے استاد آ ڳئے دا۔ اے اتھوں دا وݙا استاد ہے ماشاءاللہ، اقبال خان تالپور دا۔ ݙیکھو جتھاں تہاݙی نگاہ ہوئی تاں وصل ہی وصل نظر آندن۔ تے سارے وصل ہی وصل انہاں دا۔ ݙیہدے پیو 100 کلو دی بوری کیویں چا کے بھانویں دا کھڑے۔ جیڑھے ڈرائیور ہے نا اتھوں دے، 120 ٻوری، 130 ٻوری وی لوڈ کریندن۔ اے سرائیکی ڈرائیور، اے سرائیکی ڈرائیور او ڈرائیور ہن جیڑھے اتھاں بالکل قابل ڈرائیور ہن۔ اے 100 دی جا تے 140، 150، 160 ٻوری وی لوڈ کر گھندن۔ سینے دے وچ پھٹ وی ہوندن۔ قسمت دے وچ وٹ وی ہوندن، سینے دے وچ پھٹ وی۔ سب توں وݙا پلے دار ݙیہدے پیو، اے ماما نواز خان۔ اے انہاں دی ٹریننگ کریندا پئے، ماشاءاللہ اے وی تکڑے ہن، لیکن ہک پراݨے۔ ماما نواز۔ اے استاد نال دے نال نگرانی کریندا کھڑے، لوڈ صحیح تھیندی پئی یا غلط تھیندی پئی۔ بالکل سیٹنگ کرویسی تھی مکمل طور تے، کیونکہ لوڈ انہاں نیوݨی ہوندی ہے منڈی تک۔ سیٹنگ کروا گھندا پئے، ݙیہدے پیو تساں۔ توں جھیڑا لئیں، توں مال ونڈیں، توں جھوک لݙیں میں نہ روواں۔ ٻیا لک چھپ کھیݙ تے۔ تے ویور، اے اتھوں دا زمیندار، انہیں کنے جائزہ چاہندوں، انٹرویو گھندوں۔ السلام علیکم بھیا۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تہاݙا دا؟ میݙا ناں کریم بخش ہے۔ فصل اڄ کا ریٹ کیا ہے؟ ریٹ the 1200 کنے ہے، 1600، 1700 تک۔ اے کتھوں کنے پیسے بچدن؟ اگر ہݨ زیادہ ریٹ ہو تے بچدن، نہ تاں گھاٹا آندا، اے ݙسیسو۔ 1500 کنے تلے ہوون تے گھاٹا آندے، اُتے ہوون تے یعنی کہ کجھ نہ کجھ بچدی ہے غریب جٹ کوں۔ اچھا، ہݨ تے ریٹ کافی گھٹ وی ہیں۔ کافی گھٹ ہے، بس فی الحال کہیں دی برابر تھیاں پئن، کہیں کوں گھاٹا آندا پئے، کہیں کوں جیڑھا ہے پنجا پنج بچدا پئے۔ اچھا، اے حال والے تو کݨ دی ٻوری کیویں آئی ہے؟ کݨ دی ٻوری ایں سال جیڑھا آئی ہے 6000 کنے 13000 روپے تک۔ اچھا، تے ولا انہاں کافی خرچہ تھیندا۔ وگھے تے تقریباً کتنا خرچہ آ ویندا ہک وگھے تے؟ ہک وگھے تے خرچہ آ ویندے 40000 تک۔ کݨ دے وچ بیج وچ فرق ہوندے، کیویں حال ہے؟ کݨ ہی پھر ݙو نمبر زیادہ ہا۔ اچھا، کتھوں آندی کݨ تہاݙی؟ کݨ سندھ کولوں آندی ہے۔ اچھا، او بندے صحیح کائنی، کیویں حال ہے؟ کیوں تاں ݙو نمبر ہی کیتے؟ تساں انہاں کوں آکھو نا، تساں ولا کمپلین کرو، اتنا جو مہنگی کݨ ݙتی نے، ولا ݙو نمبر ݙتی نے۔ کمپلین کوئی سݨدا ہی نہیں، اڄ کل عمران دا دور ہے۔ اچھا، اڳے والا دور صحیح آ؟ بہترین دور ہے، زبردست۔ اچھا، عمران خان مہنگائی کیتی کھڑے؟ مہنگائی کیتی کھڑے، ٻہوں کافی سارے۔ کوئی کنٹرول کائنی، کشے کائنی۔ اچھا، ووٹ جو ݙتے عمران کوں، کیڑھی وجہ ہے؟ اساں ووٹ ݙیندے وی کائنی سے کہیں کوں۔ اچھا، کیڑھا علاقہ اتھاں ہے؟ چک ٹالپور ہے دا۔ ویور سݨدے پئے ہے چک ٹالپور پنچایت the area. ٹھیک ہے بھائی جان، مہربانی، شکریہ۔ اللہ خیر کرے۔ کافی لوڈ جمع تھی ڳئی ہے، باقی اٹھ 10 ٻوریاں گھٹ ہن ویور۔ ویور اے ݙیکھݨے گاڑی تے نلے پٹیندی ہے یا نہیں پٹیندی۔ قسمت ٹرین پاکستان دا بقایا ٻوریاں چڑھائی تے لوڈ کیتن۔ اٹھ 10 ٻوریاں باقی ہن۔ اس توں بعد لوڈ روانہ تھی ویسی ڈیرہ غازی خان۔ اے استاد ہے، اے دھوڑ ابھاری ہے۔ اے ݙیہدے پیو، اے جوان ہے چاہیے۔ میکوں رووݨی ریت سݙیندی کیوں، جݙاں آپ روویں میں نہ۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تہاݙا استاد؟ میݙا ناں محمد اقبال ہے سائیں۔ اچھا، کݙاں ڈرائیوری کریندے ہو استاد؟ ڈرائیوری سائیں ڈھیر عرصہ تھی ڳئے۔ ماشاءاللہ۔ اچھا، اے ݙیکھو حال وال، اے لوڈ ہݨ کتھاں ویندی پئی دا؟ لوڈ ویندی پئی ڈی جی خان سبزی منڈی۔ اچھا، سبزی منڈی ویندی پئی تے روزانہ ویندی ہے لوڈ کہ کݙاہیں کݙاہیں ویندی ہے؟ نہ، ڈیلی ہوندی ہے لوڈ۔ اچھا، کتنا ٻوریاں لوڈ کریندے ہو ہک ٹرالی تے ہک چکر تے؟ او سائیں جٹے دے ہوندے، کوئی 100 بھریندے، کوئی 110 بھریندے، کوئی 130 بھریندے، کوئی ایویں بس جتنا ہو سکے او اساں چاوݨے ساکوں۔ لازمی چاوݨے؟ ہاں، لازمی چاوݨے، ہݨ سٹ تے نہیں ملݨا اساں۔ یار ݙیہدے پیو سرائیکی ڈرائیور دا۔ لوڈ ہمیشہ رات دا ہوندی ہے، ݙینہہ دا وی ہوندی ہے؟ نہ، کݙہیں ݙینہہ دا بݨ ویندی ہے، لیکن اکثریت رات دا ہوندی ہے، مغرب دے بعد وچ۔ اچھا، کتنا گھنٹہ لڳدا ہے سبزی منڈی دا؟ رستہ ٹھیک ہووے، روڈ بھنے ٹٹے پن، دیہات دے روڈ ہن، لیکن کوئی آندا نہیں اتھاں، کوئی بݨیندا نہیں رستے کائنی۔ اگر رستہ ہووے تقریباً میݙا اندازہ 2 گھنٹے لڳدن، نہ تاں ورنہ ہݨ 3.5، 4 گھنٹے لڳ ویندن ساکوں۔ اچھا، رات دا پئیں، سردی لڳدی ہوسی، پالا ہی ہوسی، کیویں؟ ہاں، سردی لڳدی ہے یار، ٻہوں سردی ہوندی ہے، کافی ساری سردی ہوندی ہے۔ ولا پچھے ویندے یار، مزدوری کرݨی ہے، روزی اوکھی ہے نا، روزی تے کرݨی ہے، ٻالیں واسطے، ٻالیں کوں کھواوݨا ہے، اگر نہ کروں تو پچھے بکھ مر۔ اچھا، کلھا ڈرائیور ہوندیں، چکر تے کوئی ٻیا ہی نال ہوندا ہے؟ نہ، کلھے ہوں سائیں۔ اوں ویسے ٻئے ٹریکٹر ہوندے، لیکن ساݙے کٹھے کوئی کائنی ہوندا۔ اچھا، ہک ڳالھ سائیں، کڑھائی وغیرہ ہی کھاندو، سچ ہے کوڑ ہے؟ کڑھائیاں تے ڈیلی کھاندوں سائیں، شام کوں کڑھائی، بعد دوپہر کوں کڑھائی، ڈیلی کڑھائی والا سسٹم۔ کرے تے بعد کھاݨ واسطے۔ اگر کھاؤں پیوں نا، ولا مزہ کائنی۔ واہ، ڈیلی والے روزانہ کڑھائی کھاندن، جیویں لوڑ سمجھن، اے کڑھائی کھا کے، اصل تو پتہ ہے، ماشاءاللہ، سرائیکی ساڳ تے مزہ لڳدی۔ ٹھیک ہے بھائی جان، مہربانی استاد، شکریہ۔ ٹھیک ہے سائیں، مہربانی، مہربانی۔ قسمت دے وچ۔